دروت و درابات منی ہم زباناں۔ یقیناً اے وہد ء سر دست مستریں جیڑہ مکران ء ٹرانسپورٹانی جیڑہ انت کہ ٹرانسپورٹاں نول کرایہ ودینتگاں، قوم و راج اے نولاں منظور کنگا نہ انت، قبول کنگا نہ انت۔ آئی باز وجہ آں، بلے اے درگت ء وتی گپانی بندات کنگا چہ پیشتر من اے گپانی نیت ہم پرے ہاترا کتا کہ ما راج و قوم ء دیما لہتے جست پہ ٹرانسپورٹر و اقبال شازی صاحب ء دیما بہ بریں و آئیں قوم و راج ء جواب بدنت۔ یقیناً مکران ء دراہیں مہلوک شرپ مندیں، مڑاداریں مردماں، عزت داریں مردماں، ٹھیک ہیں، غریب ہاں، بلے غیرت مند ہاں۔ آ پہ وتی، آ ہم مئے صوبائی حکومت ء نالائکی وجہ ء چہ کسانیں کسانیں نادراہیانی علاج ء ہم لاچاراں کہ کراچی ء برواں۔ کراچی ء روگ ء دگہ ذریعہ نیست پہ غریب ء، آ ہمے بساں سوار بیت، روت۔ بلے من بندات ء واجہ، چونکہ منی گیشتر و جست آں، ما جست آں چہ آ جستانی پسہ ء لوٹاں، پہ راج ء، پہ قوم ء، چہ ٹرانسپورٹراں چہ۔ اولی جست اے کہ آیا مکران ء مہلوک پس گوک و دلوت آں؟ اگاں پس و گوک و دلوتاں و ٹھیک ہے، مارا قبول انت، تو ہرچی کنے مارا منظور ہے۔ بلے اگاں پس و گوک و دلوت نیاں، گڑا پرچا شمئے ٹرانسپورٹرانی چما مکران مہلوک و واجکارانی مہلوک میانا پرک و پیر است؟ شما فوج و ایدگہ مخلوق ء ایدگہ ادارہاں ملیر کینٹ ء تک رسینے۔ کراچی دگہ بازیں ہند و دمگاں برے رسینے، گوں وتی ہمے کوچ و ہمے بساں۔ بلے بلوچ باریک بی شما یوسف گوٹ ء دور دے، پہ دیمترا روگا شمئے پرگ بنداں۔ چو پرچہ؟ ہمے رنگا تو آیاں سوار ہم چہ ہما دمگاں چہ کنے، یوسف گوٹ ء چہ سوار نہ کنش۔ بلے پہ بلوچ ء اودا روگ و سوار کنگ ء تو ہچ رنگ ء تیار نہ ئے۔ چو پرچہ؟ مردم و پس و گوک ء میان ء یا اگاں من کوہنیں زمانگانی گپ ء بجناں، آزاد و غلام ء میان ء یک فرقے بوتا، تو گوں ما ہما سلوک ء کنگ ء ئے۔ ایسٹ انڈین کمپنی ء کہ آ ہندوستان ء کتا یا ایدگہ کمپنیاں دگہ دمگاں کتا، تو گوں ما بالکل ہما سلوک ء کنگ ء ئے۔ حالانکہ ترا اے ہچ حق نیست، سرکار ء قانون نہیں کہ تو کرایہ یک کلدارے ہم وتی نیمگا چہ ودینت نہ کن ئے، ترا سرکار ء کرا روگی ایں، درخواست و اپلیکیشن دئیگی ایں، منظوری گرگی ایں، نی تو کرایہ دیما برے۔ بلے تو وت نندے کراچی ء وتی یونین ء چندے گنڈاں گوں اور کرایہ ودینے۔ و پدا گوشے من ڈی سی ء گپاں نہ زیراں، سرکار ء گپاں نہ زیراں، ایشی گپاں نہ زیراں، ای گپاں نہ زیراں۔ قانون ء چہ تو ہم وترا بالاتر سمجھے۔ غریبیں مردم عام کہ اورماڑا روگا باں زالبول، آ چہ ڈیمانڈ کنگ کہ مارا 2000 کلدار کسی ء کرایہ بدیت۔ ظلم نہ۔ او آ لاچاریں مردماں وہدے گون نہ بیت تو آیاں گرم ء جلا دور دے۔ ایرگیج اچ دور دے۔ بلوچ تاریخ ء بلوچ گٹیا تریں مردماں بھی چشیں حرکت نہ کتا۔ تو باز عزت مندیں، عزت داریں واجہ۔ تو کجام راہ ء روگا ئے یار؟ بلوچ چش کن، بلوچ 2000 کلدار ہمینچو گٹ ایں کہ آ جنیں آدم چو بزگ کن۔ یار ہمے جنیں آدماں کہ ایشاں وتی چک گوناں بیماریں، نادراہیں، تئی گاڑیا سوار بنت، پہ علاجا کراچیا برگا انت۔ تو تیل لائن ئے، روگن لائن ئے، بریں دگہ چی چی غیر قانونی شپکی مال لائن ئے، اے ہچ نہ گوشاں۔ ہچ۔ انتظار کناں۔ اے وڑیں سلوک نہ کن یار۔ اگاں چماں پٹے ارس است، اگاں دلے ترا چشیں مانیں کہ آ دردے ماریت، چشیں سلوک نہ کن۔ تو بایدیں فوراً گاڑی ءَ وتی سوار بہ برو ہما لوگ ءَ معافی بلوٹ۔ پرچہ کہ بلوچ اے رنگ ءَ نہ کپتہ۔ کدی وتی تاریخ ءَ نہ کپتہ، او گٹیا تریں بلوچ ہم وتی و اے وڑ ءَ نہ کپتہ کہ تو گوں زالبول کت۔ تو یکی غلطی سرا غلطی کنانے روگا ئے۔ تو مئے برات ئے، مئے کار انت تئی سوج سر کنگ۔ تو غلطی سرا غلطی کنانے روگا ئے، دومی نیمگا دھمکی ہم دئیگا ئے۔ من کورٹ ءَ رواں، من ادا رواں، من اودا رواں۔ و یار، کورٹ زاناں ہمینچو بے عقلیں مردماں جج اودا نشتگیں کہ تئی ہمے شپکی ءِ مال ءَ لوڈیں گاڑیاں چہ انگا ہزاراں مکران ءِ مردم مرتا، انچیں انچیں خاندانانی مردم مرتا کہ آیانی کماؤک دئوک جند نیست۔ تئی کوتاہیاں چہ، تئی شپکیاں چہ، تئی اوور لوڈنگ ءَ چہ۔ تو کدی شتہ کلدارے داتگاں؟ کورٹ ءَ باید ہمے مردم برواں یار۔ تئی وڑیں مردمے ءَ ارباں کلدار بنائینتا اشانی پشتا۔ بل تو آیانی الٹا آیانی سرا انگا بھی ہما ایسٹ انڈین استعماری قوتانی وڑا ظلم کنان ءَ روگا ئے، پرچہ کہ بلوچ ایرجیگیں۔ یار بلوچ ایرجیگیں ٹھیک ایں، وقت ءَ کتا، حالاتاں کتا، بلوچ جند ناتپاکیاں کتا، ٹھیک ہے۔ بلے بلوچ انچو ہم نزور نہ ایں کہ تئی گونا نمٹت کت مکن یار۔ اے تو ہمے کوچاں گوں منشیات ءِ کاروبار نہ کتا؟ تئی کوچ گرگ نہ بیتگاں؟ تو ہمے قوم ءِ تباہی ءَ گوں گون نہ ئے۔ ہمے قوم ءِ تباہی کہ آئی تو وتی جند ءِ، وتی جند ءِ نزیکیں وارث ما نام ءَ گپت کتگ نا۔ ہم ہمے نشہ ءَ برباد کتگاں، منی ہم برباد کتگاں۔ اے اشی توکا تئی دست مان نہ ئے۔ ٹھیک ایں، بلوچ ایرجیگ ایں۔ بلے تو باید چوش مکن۔ بلوچی باید بلوچ ءَ را چدو گیشتر نزورتر مکن۔ منی ہیال ءَ تو چوشیں محتاجیں مردمے نہ ئے۔ کروڑانی تو وت گوشے، منی یک بسے 5 کروڑ کلدارے گے۔ تئی بس 5 کروڑ کلدارے گے، ٹھیک ہے۔ اللہ ترا گیشتر بدن، مارا ہچ اعتراض نہ۔ بلے واجہ مکران ءِ مہلوک ہم بنی آدم ہم۔ اینا کدیگا چو لگت مال کنے۔ تو اے گپاں دلا بجیڑ۔ ہمے مکران توکا تو رستگے، تئی پیرین رستگاں، درست مئے پیرین رستگاں، درست رستگاں۔ آ کسی سر چی ظلم نہ کتا ہو۔ باید انت تو چی رونگ نہ مرو۔ تو بلوچے بہ بئے، تو برو اے مسئلہ حل بکن۔ اشی سرا ضد کنگ ءِ ہچ ضرورت نہیں۔ غلطی چہ شمئے ٹرانسپورٹراں بیتا۔ زمانگ نی پدا پشتا نہ روت، ریورسا کہ پدا گاڑی ریورسا بہ برنڈا کہ ہمودا پدا وقت ریورسا برو، پدا ما جنیں آدم سوار بکنا، مسئلہ حل بی، چو نہ بی۔ ترا پد نی لوگا روگی ایں۔ ہما مردم لوگا برو، معافی بلوٹ۔ ہچ نہ بی۔ معافی لوٹگ وت عزت ہے۔ اگن تو بنی آدم دوستی ہے۔ اگن تو بنی آدم دوستی نہ ئے، مکران مردماں چو استعماری قوتانی وڑا غلام سمجھے و سرپد بئے، آ دگہ ہبرے۔ بلے اگن تو مئے براتیا زیرے، گڑا راہ ہمیش انت۔ پرچہ کہ انگت تو ئے مئے براتی ئے کہ تئی گاڑی ماڑی اے درست تو ہمے گپا جنے کہ منی گاڑیاں سوچاں۔ تئی گاڑی مئے وتی گاڑیاں، تئی گاڑیاں ما چون سوچیں؟ چدو پیشتر ترا سکیا گتا ای قوم گون نہ بیتا گوں۔ مرچی کہ ترا سکیا گتا پرچا قوم گون نہیں گوں۔ تو یہی گپا و بسوچ نا، تو ردے نا۔ تو رد مہ بیت نا، درائیں قوم تی ہمراہ بیتگا۔ تی گاڑی ہما مہلوک، مکران مہلوک چون سوچی؟ تو سر گتگے کہ مردمان گرفتار بکن پرچا کہ تقریر کتگے۔ منا و اے توقع بیتگ کہ اے وہدے واقعہ بیتگ، تئی اقبال شازی صاحب ءِ جند وت روتے ہمے مردمانا وت وتی گاڑیاں گوں ہمودا رسینی و آیاں چہ پہلی و معافی لوٹی۔ تو بجائے چشیں بلوچی غیرت مندیں کارے کنگا در کپتگے کہ ما اشانا ایف I R کناں، ما اشانا بگرے کنے، اب کنے۔ تو مئے براتی ئے واجہ، تئی جاگہ درآمدے بیتیں، گڑا اے شہر ءِ تاریخ گواہ ایں، ٹھیک ہے۔ تو بلکیں اے شہر ءِ تاریخ نہ ونتا، سرپد نہ ئے، بلے اے ہما شہر ایں کہ 85 ءَ ایشی ءَ گوں یک قومی ءَ کت، 1985 ءَ۔ اے ہما شہر ایں کہ ایشی ءَ 1926 ءَ چہ بگر دانکہ 32 ءَ گوں یک قومی ءَ کتگ۔ اے ہما شہر ایں کہ اے شہر ءِ مردماں 80 سال گوں پرتگیز دیمپانی، پرتگیزی سامراج ءِ دیمپانی کتگ۔ مردم کہ شریف بنت ایں، ایشی معنی اے نہ کہ آ بزدلاں، تو آیاں برو لگت مال بکن۔ تو باید ایں بلوچے بہ بئے او بلوچی کار بکن۔ منا چہ تو ہمے توقع ایں۔ پرچہ کہ تئی درستیں مردم گوں ما کلوز آں، ہر کس زانت۔ ٹھیک ہے، انیگا چہ نہ۔ تئی ہرچی کہ بنی ہما اصل مردماں، کسترینانی من گپا نہ جناں۔ آ درو منا زاناں، من ترا زاناں۔ نہ تو منا شات بئے کہ ما در بیائیں، یک انچیں حرکتے بکنیں کہ دیمترا تئی تو ترا ٹرانسپورٹ کارے جند چی اجازت مہ بی۔ من نہ لوٹیں۔ تو مئے مایہ نازیں ٹرانسپورٹر ئے، تو بہترین سہولت داتا۔ درستاں چہ کم حادثہ ہم تئی گاڑیانی بیتگا۔ ذمہ داریں مردمے ئے۔ بلے قوم ءَ ہم چو ڈالچار مکن۔ تئی جند ءِ قوم ءَ یار۔ ہمے بیتیں تو تو بئے نا۔ باندا اے نہ بی تو چیش ترا ادا کلاں آ دگہ قوم۔ تئی منت واراں اگن تو وتی دلا بجیڑئے و اے مسئلہ حل کنگ ءِ واسطہ وت پیش رفت بکنئے۔ پرچہ کہ ردی چہ تو بیتگاں، ہر کس وتی ردی، اگہ اے ردی چہ ما بوتیں نا، ما وتی ردیاں دور کت۔ چونکہ ردی چہ تئی نیمگا بیتگاں، تو وتی ردیاں وت دور کنئے۔